ما بلوچ ایں، ما بلوچ ایں، ما بلوچ، ما بلوچستان ءِ نوکیں ماہ ءُ روچ، تاک تاکیں زند ءِ دپتر تئی بلوچ، زیر تپاک ءِ رشتگ ءَ ہورا بدوچ۔ کامیابی کار ءُ کوشست ءِ بریں، امب لوٹے چون کہ تو کشت ءَ کروچ۔ شام ءُ روم ءِ حسرت ءَ پرچی ورے، شام ءُ رومی اڑکچ ءَ چانپ ءُ نکوچ۔ عزیزان محترم، چند روچی ایں کہ فضائے منطقہ ما از کنرک ساحل گپتہ تا کوچو تلانگ ءُ دشتیاری معطر بہ عطر اخلاق ءُ معنویت ایں، چرا کہ پذیرائے قدوم مبارک حضرت شیخ الاسلام ایں۔ اے مئے گوں شمئے خوش قسمتی اے کہ واجہ افتخار داتہ ءُ تشریف یارتہ۔ اگر بحیث بلوچ گوں اے پچ ءُ لباساں ما شما در اقصا نقاط ایران نہ بلکہ اقصا نقاط جہان ءَ برویں، ہنی درستیں مردم مارا شمارا با احترام چاراں بہ واسطہ وجود مبارک شیخ الاسلام۔ ذات ذوالجلال ءِ شکر گزاریں، اما من بارہا تاکید کتہ چہ اشی کہ واجہ ءِ گوما ہمدیوان ببیں ءُ آئی ءِ فرمائشات ءَ بیش کنیں، چہ اشی ءَ باز مہمتر اشیں کہ آ مواردی کہ در اے جلسات قرآنی ءُ در اے جلسات دینی عنوان باں، آ موارد ءَ نصب العین وت بکنیں، آیاں چراغ راہ وت بکنیں۔ عزیزان، مئے گوں شمئے جانا کنٹگ باز شتہ۔ ما ءُ شما ءُ اے سرزمین ءَ محرومیت ہا ءُ بلکہ مظلومیت ہا تجربہ کتہ۔ بے آپی بیتہ، بے برقی بیتہ، بے امکانات سلامت بیتہ، بہ لحاظ تمام شاخص ہائے توسعہ سلامت مئے شمئے منطقہ یک فاصلہ معنادار ءُ اما بلکہ نجومی گوں دگہ نقاط کشور بیتہ۔ اے موضوع توکا فرق نہ کتگی، ہر دولتی بیتہ، مارا ءُ شمارا آ داب کہ باید شاید نہ چارتگی، ایشا تردیدی نی۔ اما عزیزان، مرچی من لوٹاں چہ شمارا جست بکناں، آیا مئے شمئے تمام مشکلات محصول عدم نگاہ ویژہ دولتان ایں؟ گریبان چاک کر، ما شما وتی ضمیراں کمکے بچاریں۔ آیا در مئے شمئے مصیبتاں ءُ مشکلات ءُ چالشاں مئے شمئے جندا ہچ بہرے نیستیں؟ متاسفانہ باید بگوشیں کہ آ داب کہ باید ءُ شاید ءُ در عمل ما آنچہ کہ در واقع ارشادات علماء کرام اے منطقہ بیتگاں ءُ آنچہ کہ در واقع آموزہائے شریعت نورانی اسلام بیتہ، ما در عمل اجرا نہ کتہ۔ ایشی باید بہ تلخی قبول بکنیں۔ من یک دو مورد اشارہ کناں، ہرچند کہ دیوان معمولاً چوشیں ہبر وش نبی، بلے بزرگواری کنے ءُ تحمل بکنے۔ مثلاً واجہ، بہرحال در دورے کہ من بہ عنوان شمئے خادم در مجلس شورای اسلامی اتاں، علی رغم ہمے کوتاہی ہا ءُ قصوری کہ منا ہستہ ءُ قطعاً یک روچی در پیشگاہ عدل الہی من باید پاسخگو بباں، اما در حوزہ آبرسانی، در مجموع روستاہای پایین دست سد زیردان ءُ سد پیشن، چہ مجتمع تلنگ پلان پیر سہراب ادامہ پیدا کتی تا یک شاخی شو تا ریمدانا ءُ یا اے مسیر سندھا تا شو کلانیا ءُ حتی تا بخش مرکزیا چیزی حدود 400 روستا آبرسانی بیت۔ بر مبنای افق آبی کہ گندگ بوتگہ در 25 سال، ہمی آپا کفایت کتگہ برای آب شرب۔ اما متاسفانہ الان شاہدیں لہتی عزیز در بالادست کشاورزی کنگاں ءُ بلکہ موز کشگاں۔ منی دستبندی چہ عزیزاں اشیں کہ آب شرب گوما اے لولہ شما ترکینے ءُ مصرف آب موز بکار برے، شمئے پایین دست مردم کہ شمئے وتی براتاں، آ تنیگ بنتیں۔ و اگر ما شما وت پہ وتا رحم مکنیں، گڑا چہ انتظاری مارا چہ شمارا دگراں بیتیں؟ من ننالاں چہ دست ڈنیگا کہ ٹپ منا مانے از وتی کاٹار۔ لذا من دستبندی کنگاں چہ وتی ولی نعمتاں کہ حتماً باید در واقع اصول رعایت ببی، مردم پایین دست ہم چہ آپا بہرمند بباں۔ البتہ ادا وظیفہ، وظیفہ دولت در واقع۔ ما دولت وظیفہ اشے کہ ہما داب کہ خطوط آب شرب تامین کتا، خط انتقال آب کشاورزی ہاں کہ در زمان من تا پتیلی کلات آتکگا، اشی بعد دولت ہزینہ بکن و ہزینہ یعنی دیگہ آنچنان نہیں و ہمی مردمان خط انتقال آبی تعریف بکن تا بتونا وتی کشاورزی ہاں بکنا، وتی موزہ ہاں کشتکار بکنا، اما آب شرب دست مجنا، آب شرب متعلق بہ ہمے مردمانی سرزمینے۔ منی دستبندی ہم از ارکان دولت ہمشیں کہ شما خط انتقال آب کشاورزی ءَ کہ آیاں فقط برای دشت سیناچو دیستا و اے غلطیں، شرکتاں نباید از حق مردم بہرمند بباں۔ در درجہ اول تاکیدی کہ شیخ الاسلام ہستش کہ اولا باید مردم، اول مردم، اول مردم و رند گڑا شرکت ها یا نہادهای دیگر یا آیاں۔ ہمی اتفاق در مورد سد پیشن کپتا، مردم باہو تنیکاں و گندگیں شرکتاں از آب بہرمند بئیگا۔ لذا ای دستبندی ما ابتدا کناں چہ وتی ولی نعمتاں در بالادست آب کشاورزی موز، از آب شرب استفادہ برای موز در ای شرایط کنگ شاید مناسب مبیتیں۔ نکتہ دوم، بر مبنای گزارشاتی کہ حتی مرکز پژوہش‌های مجلس ءَ بیتہ، استان سیستان و بلوچستان رکورددار تصادفات منجر بہ فوت ایں۔ قطعاً مقصر در درجہ اول دولت ہائی ایں کہ نتونتگے جادہ ہای استاندارد و ایمن تامین بکناں۔ مسلماً مقصر بعدی خودروسازانی ایں کہ خودروی بے کیفیت دئیگا مردما۔ اما عزیزان من، سروران من، اے بے احتیاطیاں آیا مئے شمئے جوان نہ کنگاں؟ آیا بارہا و بارہا ما شما ہمے باہو دشتیاری روگیں نگندگیں کہ موتراں روگاں بلے لیٹ پر نیستیں؟ و اے ہر کدام از اے وسائل نقلیہ کہ چراغ نیستیں، اے عرابہ مرگاں۔ عزیزان، اے مواردی ایں کہ اشاں ڈنی پہ ما شما اڈ کت نہ کناں، اشاں بایدیں ما و شما وت پہ وت ہمت بکنیں۔ اگاں آ واجہانی کہ تہران ءَ نشتگاں دل ءَ نہ سچی، بلے مئے گوں شمئے دل پہ وتارا باید بسچی۔ منی مجموع دزبندی چہ عزیزان اش انت کہ آ فرمائشاتی کہ واجہ معمولاً در اے جلسات دینی کننت و مخصوصاً حضرت شیخ الاسلام، آئی ما و شما چو مبی کہ واجہ تشریف با چہ اے ملکا ما شمانی چادر ءَ بچنڈیں و بشموشیں۔ نہ، آ موارداں باید آویزے گوش وت بکنیں، باید بر وت رحم بکنیں تا ذات ذوالجلال پہ ما و شما رحم بکنتیں۔ نکتہ دگری کہ البتہ ما ادا مخاطب خود حضرت شیخ الاسلام و سایر علماء کرام کناں، توجہی ایں کہ باید بہ اتفاقات مربوط بہ رودرتکی بلوچستان بہ بیتیں۔ مردم بلوچستان پاکستان بہ شدت تحت ظلم ارتش پاکستان قرار گپتگاں۔ ہزاران و بلکہ دہا ہزار نوجوان گاراں، آیانی جسد حتی دئیگ نہ بئیگیں۔ ارتش پاکستان روچ پہ روچ اے وتی ظلما گیشتر کنگیں۔ از ظرفیت علماء پاکستان استفادہ بکنے، اے فریاد مظلومیت بلوچ پاکستانیاں بہ گوش جہانیان برسینے و اجازہ دئیگ مبی۔ آیان نام ہم جمہوری اسلامی ایں۔ اسلام کجا گوشیت کہ شما گوں وتی امتا چو بکنے؟ وقتی اے صحنہ مردم گندی، مردم یاد ہما فرمائش مولانا ابوالکلام آزاد کپی کہ آ ٹیما در قبل از سال 1947 گوشتی کہ پاکستان بر مبنای دین شما جدائی کنے، اے یک مزنیں ڈولی بی و مزنیں مصیبتی بی۔ مارا بہترین رابطہ باید گوں ملت پاکستان بہ بی و با دولت پاکستان بہ بی۔ اما آنچہ کہ ارتش پاکستان در آ سمت مرزهای ما شما کنگیں، ہچ وجدان آگاہی آئیا قبول نہ کنتیں۔ سرباز دا سرحد و سراوانا، پہرہ و پنوچ و گہ و لاشار، ہنگ و بمپشت دا حد مینابا، بنت و بشگرد و زرگوریں چہبار۔ نئے کہ ما شما ایرانی بلوچ تہنا، بلکہ دا حد سیبی و خضدار، کل بلوچ یکے لوگ فرزنداں، گوں ہمے یکیں جامگ و شلوار۔ منتوار۔